منی ناکو ظالماں اچ من پلت۔ من ءَ یات انت، من کسان اتاں، گڑا مئے لوگ ءِ تہا تہنا منی ناکو ءَ را وانگ ءُ زانگ ءِ سک شوق ات۔ آئی ءَ را بازیں وہد گوستگ ات کہ پہ وانگ ءُ زانگ ءِ ہاترا برے ماں شال ءِ برپ ءُ برے ماں پنڈی ءِ گرم ءَ اوپار کرتگ ات۔ وہدے کہ ائید ءَ مئے لوگ ءَ اتکگ، گڑا آئی ءَ مدام منی لوگ ءِ مردماناں بس یکیں گپ گوشتگ کہ نی شمئے زہگ مزن انت۔ منی دل لوٹیت کہ اشاں من ہم وتی وڑا ماں شال ءَ براں گوں پہ وانگ ءِ ہاترا۔ منی لوگ ءِ مردماں آئی ءِ دیما گپ نیست ات۔ لوگ ءِ مردماں گوشت، اے چی کہ تو گوش ئے؟ مارا گپے نیست۔ گڑا من ءَ یاد انت، آ دور منی گوازی ءُ گردگ ءِ وہد ات، بلے منی ناکو ءَ را منی گردگ ءُ تچگ ہچ دوست نہ بوت کہ من سرجمیں روچ لوگ پہ لوگ بہ باں۔ گڑا آئی ءَ من ءَ ءُ منی کستریں برات ماں شال ءَ آورت ءُ شریں وانگجاہے ءَ داکل کرت۔ پدا دگہ ائیدے ءَ آئی ءَ وتی دگہ دو سے کٹم ءِ زہگ آورت انت۔ گوں زند ءِ اولی بر ات کہ ما چہ لوگ ءَ دیر دگہ یک شہرے ءَ اتکگ اتیں۔ مارا موکلانی چھٹیانی روچ ءَ برے ماں چلتان ءِ ءُ برے ماں بولان ءِ سرمگی کوہانی ندارگ پیش داشتگ ات۔ مئے حب ءُ واہگ گیش بوتاں پہ وانگ ءُ زانگ ءَ۔ آئی ءَ مدام مارا ہمے سر ءُ سوج کرتگ، گوشتی کہ ما وتی وطن ءَ دوست بدار انت، وتی لوگانی جاوراں بچار انت کہ شما چنچو بزگ ات۔ ناکو ءَ مارا سوج کرت، اے گپ مدام منی دل ءِ تہا انت کہ آئی ءَ مارا گوشت کہ شما 10 تبک جماعت وانت، من شمارا دیم پہ پنڈی ءُ لاہور ءَ براں پہ گیشی ءِ وانگ ءِ واستہ۔ من ءَ را یاد انت کہ آئی ءَ من ءَ مدام گوشتگ، شاہزانت تو بوان، تو چہ درستیں گونڈلاں چہ مستر ئے ءُ بلدتر ئے۔ من ترا پیسرا براں کہ تو اودا وتی وار ءُ گیگا بچار ءُ بزان، اودے ءُ رواج ءَ بزان۔ نوں من گڑا آ دگہ گونڈلاں کاراں۔ بلے چے کن ئے کہ منی زند ءِ واہگ ءُ مراد درستیں آپ ءَ برت انت۔ پہ ہمک نیمگا تہاری تہاری بوت۔ منی ناکو ءِ روگ ءَ پد منی زند یک انچیں جنگلے ءِ درچکے ءِ مثال بوت کہ زندگی ءَ آپے نہ دیستگ۔